ذاتي رپورٽ بابو غلام حسين مالا موجب شيخ برڪيو ۾ صحافي رفيق ٿهيم تي منشيات فروشن پاران قاتلاڻو حملو ڪري سخت تشدد جو نشانو بنائڻ خلاف صحافي اتحاد جاتي پاران احتجاجي مظاهرو جاتي سينيئر صحافين سياسي سماجي اڳواڻن شرڪت ڪئي ايوان صحافت جاتي صدر سيد غلام مصطفيٰ شاهه ڪي بي سميجو اڪبر ٿهيم اشرف علي شاهه بابو غلام حسين مالا امين ٿهيم عادل لغاري مهتاب شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي شيخ برڪيو جي صحافي رفيق ٿهيم تي منشيات فروشن پاران ڪيل حملي جي سخت لفظن ۾ مذمت ڪجي ٿي، اڳواڻن چيو آهي ته صحافي تي قاتلاڻو حملو ڪندڙ منشيات فروشن کي گرفتار ڪيو وڃي، صحافي کي تحفظ ڏنو وڃي، I G Sindh, D I G Hyderabad کان مطالبو ڪيو آهي ته صحافي تي حملا آور گرفتار ڪري سخت کان سخت سزا ڏني وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.